او جڏهن لاش لحد ۾ لهندي، اولاد به ڪونه هلندي. اها اهڙي ڪورٽ آهي، ڪو ڪيس وڪيل نه وڙهندي. الله حياتي جي هيل ڪو وڪيل کي ڪوشش ڪندا هتي به وڙهون. ها سائين. سياڻو ماڻهو هجي ته نه پوليس ڏي وڃي نه وڪيلن ڏي. اتي ئي ويهي پاڻ ۾ هل. پر سائين ڪير چوي ماڻهن کي. ها سائين. ڀر آهي ڏوڪڙن جو جيستائين نڪرن. نڪري. ها واقعي ها اصل جهيڙو ختم ٿيو هن جو ته بس. هي نڪتا ته پوء ٺاهه. هو جڏهن لاش لحد ۾ لهندي، اولاد به ڪونه هلندي. اها اهڙي ڪورٽ آهي، ڪو ڪيس وڪيل نه وڙهندي. هو جتي دانهن جو داد نه ٿيندو، ڪو ساٿي ساٿ نه ڏيندو. اچي حال نه ڪوئي پڇندي، جڏهن لاش لحد ۾ لهندي. اها اهڙي ڪورٽ آهي، ڪو ڪيس وڪيل نه وڙهندي. هت رک تون قرآن سان ياري. سبحان الله ته ڪر نه. ڪر ايند قبر ۾ بهاري. هي قرآن وارن جو جو واقعو توهان کي هڪڙو ٻڌايان. سبحان الله ڪر مان توهان کي ٻڌايان. هي نورپور ساري ته ڏٺي هوندو. اتي پاڻي ڪڙو آ. نورپور ۾ پاڻي ڪڙو آ. اتي مسجد به هڪڙي اسان جي مولوين کي ملي ٿي. گل خان پڙهائي ٿو راڄپر. سائين نورپور کان ٻاهر ايندو ته مسجد جي اتي وري چندڙو ويچارا ڪن پتا. مهينو ڏيڍ ٿيو ٽپي ويو ساز. پاڻي جو مان پيتو ته پاڻي مٺو بڻ قرآني هي پاڻي ڪاٿو آندو اٿئي ههڙو. هتي ته ڪڙو آ. ها ٻڌجان سائين. پوء مان کي چيائين فقيراڻي چوين ٿو ته ٻڌائين ٿو. چيس ٿي نلڪي هي ڪڙو هنيوسين. مهينو ٻه پاڻي ڀري ڀري ٿڪجي پيس. پوء طالب وٺي جيئن پوليس ڪڙو هڻندي آ، ائين ڪڙو هنيم نلڪي کي 3 ڏينهن قرآن پڙهي پئي وڌوسينس. سبحان الله ته ڪر نه. چي پوء دعائون پئي گهريونسين، رب جي هاڻي پاڻي مٺو ڪري ڏي ته ويهون. اسان صبح هلون ٿا بس. چيسين صبح جو پاڻي جو ڪڍون ته اهڙو مٺو جو وڃي تان پي اچو. بابا هي قرآن ها هي قرآن وارا مذاق نه اٿو. قرآن جي صدقي دنيا هلي ٿي. هي توهان تي الله جي نعمت آهي ههڙي ڳوٺ ۾ توهان جو قرآن ٻار ناظرا پڙهن پيا ٿا. ڪعبي جي رب جو قسم الله جي اها گهر اٿو. ڳوٺ ويران اٿو. ڳوٺ اسان جا موحدن جا ڳوٺ پورا ٿي ويا اتي جلسا ختم. جلسا ئي ڪونه ٿين، ماڻهو پاڻ ۾ جهيڙا، فتنا، 50 50 ماڻهو ماريو، ڳوٺ ئي تباهه ٿي ويا. پر جاتي قرآن هلي ٿو وري قرآن کي جن ڇڏين ٿا تباهه ٿي ٿا وڃن ماڻهو. هي قرآن نعمت الله ڪندو هي وري عالم ٿيندا، انقلاب ايندو انشاء الله. هي ائين هن نه سي هيئن ٻاريندي ڇا چوندا آهن چڻڪ ته ٻيلا ساڙي ڇڏي. هي انشاء الله ڪفر جا ٻيلا ساڙيندا طالب. او هت رک تون قرآن سان ياري، ڪر ايند قبر ۾ بهاري. سبحان الله ته ڪر. قبر به ائين نه سمجهو ته ڪو عذاب آ رڳو. هاڻي منهنجي مقام پاڙي ۾ مان سان مدرسي سان گڏ اسان جي پاڙي جو ڀٽو گذاري ويو. ابا قبر کوٽايم، مان پاڻ مٿو بيٺو هوس. ماڻهو نڪتو سائين جنازو. پر فقير ڪفن وڃي پيو ٻري، مان چيو ٺڙڪايس، هيئن ڪرايومانس، ٽڙڪا هجنس. ميت اهڙو ئي پيو، مان چيو ڪڍڻو نه آهي مڙد آ مائي، محمد ڪي غلام ڪا ڪفن ميلا نهين هوتا. ها عمل ڀلا ٿي ته اتي به ٻهاري ٿئي پوء. سبحان الله ته ڪر نه. او هت رک تون قرآن سان ياري، ڪر ايند قبر ۾ بهاري. هي جوان اتي ڇڏائيندي، جڏهن لاش لحد ۾ لهندي. اها اهڙي ڪورٽ آهي، ڪو ڪيس وڪيل نه وڙهندي. هر هڪ سان چڱائي ڪر تون، گڏ حاڪم ڪرين ثمر تون. هر هڪ سان چڱائي ڪر تون، گڏ حاڪم ڪرين ثمر تون. هي باهه کان عمل بچائيندي، جڏهن لاش لحد ۾ لهندي. اها اهڙي ڪورٽ آهي، ڪو ڪيس وڪيل نه وڙهندي.